برنامه سیاسی و تحلیلی دیدگاه. سلام تماشابینان عزیز، شوکتی محمد هستم و برنامه تحلیلی دیدگاه را برایتان تقدیم می‌کنم. امروز درباره حبس مرد خدا محمورات آدینایف صحبت می‌کنیم. مردی را که با مبارزه علیه بی‌عدالتی، ظلم و استبداد و دفاع حقوق هموطنان روز را شب می‌کرد و با غم ملت شب را سحر می‌کرد، ناتوان بینان به کنج زندان انداختند تا صدای حق طلبانه او را خاموش سازند. اما این ناتوان بینان بیخبر از آنند که این کردارشان هزارها محمورات دیگر را وارد میدان مبارزه می کند. دادگاه ناحیه رودکی روز 28 ژانویه محمورات آدینایوی معاون رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان را که از فعالان شبکه‌های اجتماعی نیز بود به 14 سال زندان محکوم کرد. اگر دادگاه عالی این قرار را بازبینی نکند و عمر وفا نماید، آدینایف که 59 سال دارد تنها در 73 سالگیش به آزادی می‌براید. دادستان به معاون رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان 15 سال طلب کرد و دادرس سیکبیر جلیلزاده که پرونده را داوری می‌کرد، آدینایف را به اوباشی و دعوتی عمومی برای با راه زورآوری تغییر دادن ساخت کنستیتوسیونی تاجیکستان گناهکار دانسته او را برای 14 سال روانه زندان نمود. به نوشته رادیوی آزادی، اعلان حکم محمورات آدینایف و پسرش حبیب الله رضایف قریب 1 ساعت طول کشیده است. دادرس سیکبیر جلیلزاده گفت که گناه آدینایف با اتهام اوباشی و دعوت عمومی برای با راه زورآوری تغییر دادن ساخت کنستیتوسیونی تاجیکستان اثبات شده است. پسر محمورات آدینایف حبیب الله رضایف که به اوباشی متهم شده است، به پرداخت 58,000 سومانی جریمه موظف شده است. دادستان برای او 4 سال زندان طلب کرده بود. پسر دیگرش شیخ مصلح الدین رضایف که او هم به اوباشی متهم می شود در بازداشت است. مصیبت را بینید. کمتر کسی در تاجیکستان و بیرون از آن شبهه دارد که پرونده آدینایف سیاسی است. او از منتقدان سرسخت رژیم امامعلی رحمان و فعالترین سیاستمدار مخالف در داخل کشور محسوب می شد. فعالیت‌های جسورانه سیاسی و اجتماعیش باعث شدند نه تنها خودش بلکه کل خانواده‌اش به غضب مقامات انتقاد دوست ندار تاجیکستان گرفتار شوند. حالا محمورات آدینایف سردار خانواده بعد شکنجه زیاد به 14 سال زندان محکوم و یکی از پسرانش به پرداخت 58,000 سومانی برابری بیش از 5,000 دلار جریمه موظف شده است. یک پسر دیگرش در بازداشت قرار دارد و منتظر حکمش است. پسر بزرگ او سنت الله رضایف که سالها پیش زندان شده و بنابر شاهدی دادنش به شکنجه محبوس دیگر به حکمش اضافه شده است، جوانیش را در زندان گذراند. خود محمورات آدینایف قبل از وارد شدن به تالار دادگاه به خبرنگاران گفته است که شکنجه شده و ستون مهرش آسیب دیده است. از محمورات طلب کردند که علیه رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان رحمت الله زایروف و چند خبرنگار شهادتی بر دروغ بدهد، اما محمورات آدینایف قبول نکرده است. این را میگویند جوانمردی. محمورات آدینایف بعد اعلان حکم با خطاب به دادرس گفته است: خدا هست، من بار دیگر باور حاصل کردم که در تاجیکستان عدالت دادگاهی نیست. رحمت الله زایروف رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان گفته از حکم دادگاه نسبت به معاونش راضی نیستند و از روی آن به دادگاه عالی شکایت میبرند. دادرس ضمن اعلان حکم اساساً درباره اوباشی سخن گفته است. اتهام آدینایف بر اساس قسم 2 ماده 307 کودکس جنایی یا دعوت عمومی برای
با راه زوراوری تغییر دادن ساخت کنستیتوسیونی تاجیکستان را شرح نداده است. تنها گفته که محمورات آدینایف روز 16 نوامبر سال گذشته در صفحه فیسبوکیش عکس‌های سازمان‌های در تاجیکستان ممنوعی حزب نهضت اسلامی، گروه 24 و پیمان ملی تاجیکستان را نشر کرده به تظاهرات غیرقانونی دعوت کرده است. خود محمورات آدینایف این را بی اساس دانسته است. درست است، آخر بی اساس است. محمورات آدینایف به شهرداری مراجعت کرده بود که من به تظاهرات قانونی میخواهم عرضه دهم و اجازه بگیرم، اما به جای آن که شهرداری کشور اجازه بدهد یک تظاهرات قانونی برپا کند، محمورات آدینایف پشت پنجره زندان شد. اکنون تا حال حزب سوسیال دموکراتی تاجیکستان از پی حکم سعودی محمورات آدینایف اظهارات نشر نکرد. شاکرجان حکیموف، معاون اول رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان، ضمن صحبتش به ما گفت که بعدی به پیوندان آدینایف دسترس شدن حکم سود آن را می آموزند و حتما به زینه‌های بالایی سود شکایت خواهند کرد. شاید تا 10 روز یا 2 هفته متن کامل عیدنامه و حکم سود انفترش دسترس پیوندان و فرزندانش یا شخصی با اعتمادش شود و اگر همین کار را انجام دادن، البته ظاهر که تجربه ادوکاتی دارد یا در حیث دیگر نفرای هم هستند که از جزئیات مرافعه خیلی خوب تصورات دارند، دانششان نیز مکمل است. کوشش میکنیم که با دسترسی همون معیارهای مربوطه قانونگذاری و رعایت ترتیب مقرر شده عریضه شکایتی و نظارتی را به سطح سود عالی جمهوری تاجیکستان منظور نماییم تا که جهت عدالت سودی کوشش کنیم. وقتی من از شاکرجان حکیموف پرسیدم که چرا سازمان‌های بین المللی حقوق دفاع به قضیه بازداشت و حکم معاون یگانه حزب مخالف واکنشی چندانی نکردند، پروفسور شاکرجان حکیموف گفت که شاید به خاطر آن باشد که این سازمان‌ها نمی‌خواهند مناسبت خود را با حکومت تاجیکستان با این خاطر بد کنند. حاضر بیشتری سازمان‌های بین المللی با بحران کسری کرونا ویروس یا کوشش نگاه داشتن رابطه با مقامات رسمی در رابطه با عملی نمودن برنامه‌های لایحه‌هاشون خودداری کنند و در بعضی موردها اعتدال و امنیت اولویت دارد از متشنج گردیدن اوضاع و غیره، یا شاید آنها نیز سند رسمی را انتظار هستند که با واسطه ما یا با واسطه همون زنش یا دیگر نزدیکان و وکالتدارش شخصی با اعتماد محمورات دسترسی آنها میشد. آنها نیز بعد میتوانند بهای حقوقی دهند یا موقعشون را افاده کنند. شاکرجان حکیموف گفت که محمورات آدینایف یک شخصیت ملی است و معاون رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان می باشد. حتما واکنش‌های جدی به طلبات قانون جوابگو را پیاده خواهند کرد. انتظار میشیم که بعد چند روز همون در شکل خطی سند مربوطه دسترس همون زنش یا یگان فرزندش میشه و بدون شک این رسالت ما، چون که اون هم حزب ما از وسطش هم پس نبود، معاون رئیس حزب است، کوشش میکنیم که وابسته به دانش و قابلیت ما و صلاحیت و تجربه ما مساعدت کنیم و از جمله شاید نشست مطبوعاتی شود، بهای حقوقی میتیم و دسترسی سوبیکتی فضای اطلاعاتی نیز میشود. تماشابینان گرامی، در حضور شما من اینجا میخواهم با وکیل دفاع حقوق شناس مشهور کشور شهرت قدرتوف تماس گرفته در این باره به او چند سوال داده باشم. سلام اکای شهرت. و علیکم السلام. من شوکتی محمد، امیدوارم خوب هستید. گیر میشود تو جون رحمت گشتگی. میخواهم درباره حبس محمورات آدینایف به شما چند سوال داده باشم.
Аҳа. سرول میخواهم بپرسم که آیا حکم محمورات آدینایف سیاسی بود یا نه؟ дар ҳақиқатан ман бо боварии комил метавонам гуфт ки умуман оғоз намудан ҳабс, оғоз намудани парвандаи ҷиноятӣ нисбати Одинаев маъмурот бар тафтишоти судӣ ва худи ҳукми суд характери сиёсӣ дорад ва дар мадди аввал маъмурот Одинаев барои нигоҳи гӯем ки сиёсии худ аъзо будани ҳизби мухолиф яъне ҳизби социал-демократ барои нигоҳу ақидаҳои худ ва баён намудани фикри худ ки дар он гӯем ки аз амалҳои ҳукумат танқид мекард барои ҳамин боздост шуд, барои ҳамин нисбаташ парвандаи ҷиноятӣ оғоз шуд ва барои ҳамин ӯ ҳукм гирифт, ҳукми сангин. ман чӣ хеле дар боло қайд кардам худи оғоз шудани парванда ва ҳукме ки нисбати Одинаев маъмурот қабул шуд характери сиёсӣ дорад ва бо боварии комил метавонам гуфт ки ин ҳукм на дар кабинети додгоҳи ноҳияи рудакӣ балки дар дастгоҳи раиси ҷумҳур қабул шуда буд. بله، شما همچون حقوقشناس میگفتید که آیا کرداری محمورات آدینایف در نزد کمیسریت حربی جنایت در خود داشت و اگر ها قانون چی جزا پیش بینی میکند؟ аз рӯи он наворҳои видео ва маълумотое ки мо ба даст дорем ки дар рӯзи 29 октябр Одинаев маъмурот бо оилааш дар назди комиссарияти ҳарбӣ барои ғайриқонунӣ дастгир намудани фарзандаш омаданд. яъне мо медонем ки писари Одинаев бо тариқи аблава писари бемораш ки бо тариқи аблава дастгир карда шуда ба комиссарияти ҳарбӣ омад ва Одинаев маъмурот бо оилааш омада эътироз карда нисбати ин дастгирии ғайриқонунӣ. дар ҳаракатҳои Одинаев маъмурот рӯзи 29 октябр дар назди комиссарияти ҳарбии шаҳри Ҳисор ягон таркиби ҷиноят дида намешавад. яъне ҳамон рӯз Одинаев маъмурот дар назди комиссарияти ҳарбӣ ягон ҷинояти авбошӣ содир накардааст. дар ҳаракатҳои ӯ шояд агар ягон ҳаракати ғайриқонунӣ дида мешуд, ин авбошии хурд ки бо моддаи 460 кодекси маъмурии ҷумҳурии Тоҷикистон ӯ бояд ба ҷавобгарии маъмурӣ кашида мешуд ва ба ҷарима кашида мешуд. яъне аз тарафи додгоҳ Одинаев маъмурот бояд ҷарима мешуд, на балки нисбати ӯ бояд бо ин амалҳояш парвандаи ҷиноятӣ кушода мешуд. чунки дар амалҳои Одинаев маъмурот дар назди комиссарияти ҳарбии шаҳри Ҳисор умуман таркиби ҷиноят вуҷуд надошт ва барои ҳамин мо метавонем хулоса бурорем ки ин умуман бо тариқи аблава дастгир намудани фарзанди бемори Одинаев маъмурот ва ӯро ба сафи хизмат даъват намудан, ин худаш аллакай фишор ба сари Одинаев маъмурот буд. аммо дар охираш вақте ки Одинаев маъмурот омада аз ҳуқуқи фарзанди бемораш ҳимоя кард, нисбати ӯ парвандаи ҷиноятӣ оғоз карда шуд. ҳарчанд ки дар ҳаракатҳои ӯ таркиби ҷинояти бо моддаи 237 яъне авбошӣ ҳамон рӯз вуҷуд надошт. онро метавонистанд фақат барои авбошии хурд яъне мелкая хулиганство ба ҷавобгарии маъмурӣ мекашиданд. тамом. аммо аз сабабе ки парванда худи суд ва гӯем ки дастгиршавии Одинаев маъмурот характери сиёсӣ дорад, барои ҳамин нисбати ӯ парвандаи ҷиноятӣ оғоз карда ӯро гӯем ки бо ҳукми сангин аз озодӣ маҳрум карда. من از شما میخوام بپرسم که به حیث محبوس سیاسی سابق به نظر شما امکان شکنجه محمورات آدینایف چند درصد است؟ آیا امکان دارد که محمورات آدینایف شکنجه شده باشد؟ дар ҳақиқат аммо рӯзи 25 январ рӯзе ки якум рӯз мурофиаи судии Одинаев маъмурот дар додгоҳи ноҳияи рудакӣ баргузор шуд, ба ман маълумот омад ки ҳамин рӯз мурофиаи судии додгоҳии Одинаев маъмурот гузашт ва хешу табораш Одинаев маъмуротро дида аз ҳолати ӯ гӯем ки
ҳайрон шуданд ва сахт нигарон буданд, чунки ӯ бемор буд. гуфтанд ки пош буридааст, миёнаш сутунмуҳрааш лат хӯрдааст ки ӯ умуман худаш раҳ гаштан наметонист. ду кас ӯро аз даст гирифта гуфтанд мебурданд ва меоварданд. ман ҳамчун ки собиқ маҳбуси сиёсӣ ки бегуноҳ туҳмат карди зиндон шуданд, метавонам гӯям ки дар ҳақиқатан дар маҳкамаи тафтишотӣ нисбати ин гуна маҳбусони сиёсӣ шиканҷа дида мешавад ва дар он ҷо шиканҷа вуҷуд дорад. ва барои ҳамин ман метавонам гӯям ки нисбати Одинаев маъмурот доштани шиканҷаро, яъне гӯем ки шояд нисбати ӯ шиканҷа шуда бошад, чунки марди сиҳату саломат хачтар ки мо медонем вақти ӯро дастгир кардан ӯ пош май буд, аммо бози миёнаш дар мекунад, чашмоаш хира мешавад, хира шудааст. метавонам гуфт ки шояд нисбати ӯ дар маҳкамаи тафтишотӣ ё аз тарафи кормандони маҳкама ё ки аз тарафи мақомоти тафтишотӣ шиканҷа ҷой дошта бошад. аммо ман инро 100% таъкид намекунам ки нисбати ӯ шиканҷа шудааст. аммо бо барои комил метавонам гуфт ки дар маҳбаси тафтишотӣ нисбати ин гуна маҳбусо шиканҷа ҷой дорад. ман инҷо як чизи дигарро мехоҳам бипурсам. оё имкони ҳуқуқии озод кардани Одинаев аз зиндон вуҷуд дорад? мо инҷа аз дигар тараф назар мекунем. агар дар асл бинем, ман метавонам бо боварии комил гуфт ки Одинаев маъмурот бо ин ду моддае ки ӯ аз яъне суд шуд, аз озодӣ маҳрум шуд ба муддати 14 сол, ин бо ҳар модда, яъне 237 авбошӣ ва 307 ин даъвати оммавӣ ба фаъолияти экстремистӣ, асосан ин ҷой надорад. ин парвандаҳо, ин модда сохта мебошад нисбаташ ва барои худи Одинаев маъмурот ва ҳимоятчии ӯ исбот намудани ки ӯ дар ин ҷиноятҳо даст надорад ва ин ҷиноятҳо нисбати ӯ сохта бошад, ҳеҷ мушкилате надорад. аммо инҷа дигар масъала аст. аз сабабе ки ин парвандаи сиёсӣ мебошад, парвандаи супоришӣ мебошад. читаре ки мо медонем додгоҳҳо, судҳо ва судяҳо дар ҷумҳурии Тоҷикистон пурра фаъолияти онҳо аз мақомоти иҷроияи ҳокимият вобаста мебошад. дар ин ҳолат метавонем гуфт ки дар ҳолати шикоят овардан аз болои ин ҳукм, ки суди олӣ ҳам гӯем ки ин ҳукмро бетағйир мемонад, чунки онҳо пурра аз мақомоти аз ҳокимияти иҷроия вобастагӣ доранд. аммо исбот намудани бегуноҳии Одинаев маъмурот ҳеҷ мушкилоти надорад. мо ҳама медонем ки бо ин ду моддае ки ба ӯро айбдор карданд ва аз озодӣ маҳрум карданд, ӯ дар бо ин моддаҳо туҳмат шудааст, яъне ин ҷиноятро содир накардааст. аммо суд читаре ки мо медонем ба ин нигоҳ накарда, ба ӯ як муҳлати калон 14 сол ӯро аз озодӣ маҳрум кард. ва суди олӣ боварӣ дорам ки ҳамин мисли додгоҳи суди ноҳияи Сино супоришро иҷро хоҳанд кард, яъне ҳукмро тағйир нахоҳанд дод. бисёр хуб. ман бо Шокирҷон Ҳакимов ҳам ин саволро додам ва мехоҳам аз шумо низ пурсам ки ба назари шумо чаро созмонҳои байналмилалии ҳуқуқи дифоъ ба қазияи боздошту ҳукми маъмурот Одинаев вокуниши ҷиддие накарданд? чунки онҳо хуб медонанд ки ба вокунишҳои онҳо ҳукумати ҷумҳурии Тоҷикистон ягон эътиборе намедиҳад ва онҳо худшон 100% медонанд ки ин парвандаи сохта мебошад ва гӯем ки ҳукумати ҷумҳурии Тоҷикистон ба вокунишҳои онҳо, ба талаботҳои онҳо ягон гӯем ки эътиборе намедиҳад ва чӣ тавр ки хоҳад ҳамон гуна амал мекунад. мегуфтед ки имкони шиканҷаи маъмурот Одинаев оё дар зиндон ҳам вуҷуд дорад? бале, вуҷуд дорад. ин гуна имкон дар зиндонҳо вуҷуд дорад, чунки кормандони муассисаҳои ислоҳотӣ дар ҷумҳурии Тоҷикистон онҳо гӯем ки нисбати ҳар як маҳбус дар алоҳидагӣ рафтор мекунанд ва маҳбусҳое ҳастанд ки супориш гӯем ки аз боло мешавад, аз мақомоти иҷроия ё ки аз прокуратура ки нисбати фалон маҳбус чораи сахт дида шавад ва гӯем ки зери назорати сахт гирифта шавад.
дар зиндон гӯем ки будубошти одинаев маъмуротро метавонанд ба чуноне зери назорат ва сахт кунанд ки ӯ ба ин тоқат нахоҳад кард ва ба ҳар як камбудии ӯ гӯем ки аҳамият дода ӯро ба ҷавобгарии маъмурӣ дар худи зиндон кашида нисбати ӯ шиканҷаро нисбати ӯ раво бинанд. дар муассисаҳои ислоҳотии ҷумҳурии Тоҷикистон шиканҷа дар ҳадди гӯем ки дар ҳадди олӣ вуҷуд дорад ва шояд нисбати маъмурот Одинаев ҳам дар он ҷо шиканҷа дида шавад. اینجا یک سوال دیگر رو میخواهم بپرسم که آیا فعالانی در خارج بوده میتوانند کار برای آزادی محمود آدینایف انجام دهند؟ یگان کاری از دستشان ساخته خواهد بود؟ شهروندان جمهوری تاجیکستان که از جمهوری تاجیکستان بیرون زندگی میکنند و آنها گویم که با این قضیه گویم که این قضیه رو زیر نظر میکنند، آنها چیکار میتوانند کنند؟ آنها میتوانند اعتراض خود، ناباوری خود رو در این قضیه گویم که بیان نمایند با طریق گویم که واسطه اخباری اوما یا که واسطه اجتماعی یعنی اینترنت، واسطه اجتماعی اینترنت. اما گویم که حکومت وقتی که با طلبات یا که با درخواست یا که با واکنش‌های مقامات‌های بین‌المللی یا که حقوق بشر، سازمان ملل متحد اگر وقتی که اهمیت نمی‌دهد با واکنش‌های گویم که شهروندان خود عموما اهمیت نمی‌دهد و آنها رو هم می‌تواند در آن متهم سازد که آنها گویم که فعالیتی گویم که یک شخصانی که با جنایت اکستریمیستی ایبدار می‌شود دستگیری می‌نمایند. چون آنها میتوانند فکر و عقیده خود رو بیان نمایند، اما گویا که با این قضیه گوییم حکومت یگان اهمیت نمی‌دهد. خود شما به عنوان عضو حزب سوسیال دموکراتی تاجیکستان تصمیم برای کمک حقوقی مثلا جلب سازمان‌های بین‌المللی و غیره که از حقوق محمود آدینایف میتوانند دفاع کنند دارید؟ من همچون جانشین رئیس حزب سوسیال دموکرات تاجیکستان و یکی از گویم که فعالان جمعیتی گویم با هر تشکیلات بین المللی اوید با حقوق اوید این گویم که حکم ناعدالت گویم حکم غیر قانونی گویم با همه تشکیلات حقوق بشر مراجعت خواهم کرد و با آن تشکیلاتی که نمایندگان تشکیلات که علاقه به من اویدی قضیه مراجعت کردم، من فکر و عقیده خود را اویدی غیر قانونی پرونده جنایتی که آدینایف مامورات و حکم آن علاقه فکر و عقیده خود را گفتم و کوشش میکنم در آینده که با عملهای خود با همکاری با این تشکیلات بین الملل و حقوق انسان با آدینایف مامورات و هم حزب خود کمک خود را رسانم برای هر چه زودتر آزاد شدن او. بسیار خوب، تشکر به شما که وقت خود را دریغ نداشته به سوالهای ما جواب گفتید. سلامت باشید. سلامت باشید. تماشابینان عزیز، کمترین مخالفت با رژیم یا پسند نآمدن به یکی از اعضای خانواده پیشوا میتواند نه تنها خود نفر بلکه تمام خانواده او را بدبخت سازد. همسر و فرزندان بیگناه محمود آدینایف یگانه خانواده نیستند که بنابر فعالیت سیاسی عضو عائلهشان مورد خشم رژیم قرار گرفتند. قبلا خانواده های مخالفین و فعالان زیادی به این حال گرفتار شده بودند. سر از خانواده زید سعید، حاجی حلیم و اعضای ارشد حزب نهضت اسلامی تاجیکستان تا حتی خانواده مهاجرانی که در شبکه‌های اجتماعی حرف علیه این رژیم گفتند مورد شکنجه و تضییق و فشار قرار گرفتند. ده‌ها نفر را حبس کردند. حتی ایده را هم دزدیدند. چند از جوانان را بینام و نشان کردند. برای چی؟ هدف رژیم از این کار ترس دادن مردم است که به خاطر پیشگیری از آزار خانواده‌شان دست به مخالفت نزنند. اما
تجربه تاریخ نشان داده است و آن در تاجیکستان هم در حالت تکرار شدن است که این گونه تروری سراسری تنها نتیجه برعکس می دهد و سر خود رژیم را می خورد. محمود آدینایف نابسته از آن که به آزادی می براید یا نه، برای همیشه قهرمانی مردمی باقی مانده. نامش چون جسورترین مخالف ثبت تاریخ می شود. حیف آنهایی که نام خود را نه تنها در تاریخ بلکه نزد 7 پشتشان چون ظالم، پیروی ظالم و لگنبردار ظالم ثبت کردند. اینها فرزند بیمار، معیوب یک مرد بیچاره را ابله کرده گرفته می روند، در حالی که می دانستند بیمار است. بیمار وقتی به خاطر دفاع فرزند معیوبش با جیگر سوخته‌اش محمود آدینایف حرف می زند، او اوباش دانسته می شود و به 14 سال زندان محکوم. ای زبردست زیردست آزار، تا کی گرم بماند این بازار؟ به چی کار آیدت جهانداری؟ مردنت به که مردم آزاری. اینجا پایان برنامه دیدگاه است. تماشابینان گرامی، روز یکشنبه نصیب باشد در پخش مستقیمی برنامه فردای تاجیکستان ساعت 16 به وقت مسکو و ساعت 18 به وقت دوشنبه وامی خوریم. در برنامه فردای تاجیکستان درباره ثروت‌های طبیعی تاجیکستان، خصوصاً طلا و سنگ‌های قیمت‌بها صحبت می‌کنیم. خواهد دانست که چگونه ثروت ملت به سرقت می‌رود. خواهد دانست که چگونه خارجیان بدون برکش ثروت‌ها و متال‌های قیمت‌بهای تاجیکستان را با همکاری یک گروه قلاب به خارج می‌کشانند. ذخیره‌های مالی تاجیکستان چرا همچون مال صادراتی به خارج فروخته می‌شود؟ در برنامه فردای تاجیکستان یک چند کارشناسان اقتصادی، سیاسی و اجتماعی نیز شرکت خواهند کرد. همچنین شما نیز می‌توانید در رفت برنامه با ما تماس گرفته فکر و اندیشه و ملاحظه های خود را ابراز نمایید. با ما باشید. با امید دیدار، الله نگهدار. برنامه سیاسی و تحلیلی دیدگاه. در فضای سیاست صدای جدید. رادیوی پیام. علم، فرهنگ، نوید. رادیوی پیام. مشورت، بحث، گفت و شنید. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام .net